ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر! قەدەم تىۋى تېلېكانالىنىڭ ئەزىز مۇخلىسلىرى، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن! قازاقىستان جۇمھۇرىيىتى مۇستەقىللىكىنىڭ 30 يىللىقى مۇناسىۋىتى بىلەن قازاق قېرىنداشلىرىمىزنىڭ بۇ خۇشاللىقىغا تەڭ ئورتاق بولۇپ، قەدەم تىۋى تېلېكانالى، ئالمۇتى شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى ۋە ئالمۇتى شەھەرلىك يىگىت باشلىرى ئىتتىپاقى جەمئىيەتلىك بىرلەشمىسى بىلەن ھەمكارلىقتا ياش ئىجادكارلارنىڭ ۋارىس ئەدەبىي ئىجادىي بىرلەشمىسىنىڭ قاتنىشىشى بىلەن مېنىڭ ۋەتىنىم قازاقىستان ئونلاين ئىجادىيەت فېستىۋالى قىزغىن داۋام قىلىۋاتىدۇ. فېستىۋالىمىزنىڭ بۈگۈنكى قاتناشقۇچىلىرى مولۇتجان توختاخۇنوف بىلەن شائىرەم باراتوۋالار. ئالدى بىلەن شۇلارنىڭ قىسقىچە تەرجىمىھالى ۋە ئىجادىي پائالىيىتى بىلەن تونۇشتۇرۇپ كېتىشكە ئىجازەت بەرگەيسىلەر. مولۇتجان توختاخۇنوف 1988-يىلى تىللادا داستان ياركەنت دىيارىنىڭ پەنجىم يېزىسىدا دۇنياغا كەلگەن. ئوتتۇرا مەكتەپنى شۇ يېزىدىكى مەكتەپتە ئانا تىلىدا تاماملىغاندىن كېيىن، ئاباي نامىدىكى قازاق مىللىي پېداگوگىكىلىق ئۇنىۋېرسىتېتىنىڭ ئۇيغۇر بۆلۈمىگە ئوقۇشقا چۈشىدۇ. ئۇ كىچىكىدىنلا ئەدەبىياتقا قىزىقىپ، تۇنجى شېئىر ھېكايىلىرى شۇ يىللىرى يورۇق كۆرگەن ياش ئەۋلاد، يېڭى ئەۋلاد گېزىتلىرىدە، كېيىنرەك يەركەنت تەۋەسى، ئۇيغۇر ئاۋازى ۋە ئازىيە بۈگۈن گېزىتلىرىدە تۇراقلىق يورۇق كۆرۈپ كېلىۋاتىدۇ. 2005-يىلى مەكتەپتە ئوقۇپ يۈرگەن پەيتلىرىدىلا تۇنجى شېئىرلار توپلىمى يورۇق كۆرگەن. 2008-يىلى مېنىڭ ئارمىنىم ئوقۇرمەنلەر بىلەن يۈز كۆرۈشۈپ، يۇقىرى باھاسىنى ئالدى. 2011-يىلى ئىلھام مۇستەقىل مۇكاپاتىنىڭ ساھىبى ئاتىلىدۇ. 2013-يىلى ئىتالىيەدە ئۆتكەن دۇنيا ياش شائىرلار مۇشائىرەسىگە ئونلاين فورماتىدا قاتنىشىپ، بىر قانچە شېئىرلىرى ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىنىدۇ ۋە پەخرىي يارلىق بىلەن مۇكاپاتلىنىدۇ. يەنە شۇ يىلى بەيبىتچىلىك ئەلىمى ئىجادىي بىرلەشمىسى تەرىپىدىن ئەدەبىياتچىلارنىڭ شولوخوف مېدالى بىلەن تەقدىرلىنىدۇ. بۈگۈنكى كۈندە ياركەنت گۇمانىتارلىق تېخنىكىلىق كوللېجىدا ئوقۇتقۇچى خىزمىتىنى ئاتقۇماقتا. قازاقىستان يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ ۋە ۋارىس ئەدەبىي ئىجادىي بىرلەشمىلىرىنىڭ ئەزاسى. قەدەم تىۋى تېلېكانالىنىڭ مەمۇرىيىتى مولۇتجاننىڭ ئىجادىيەت ئاسمىنىدا يەنىمۇ ئېگىز پەرۋاز قىلىشىغا تىلەكداشلىق بىلدۈرۈپ، سۆز نۆۋىتىنى ياش تالانت ئىگىسىگە بەرمەكچىمىز. مەرھەمەت، مولۇتجاننىڭ ئورۇنلىشىدا مۇستەقىللىك، قازاقىستان، خەلقئارا دوستلۇق قاتارلىق ماۋزۇلارغا يېزىلغان بىر تۈركۈم شېئىرلارنى ئاڭلىغانسىلەر. قازاق دوستۇمغا. قازاق دوستۇم، سەن بىلەن كەڭ دالارىڭدا خۇشاللىقتا ئۆتمەكتە بۇ كۈنۈم، ئۆمرۈم. ئۆملۈك كۈيىنى سازغا سېلىپ دۇتارىمدا، ياڭراپ ناخشام، يايراپ كېتەر ئويغاق قەلبىم. خۇشال بۈگۈن سەن بىلەن تەڭ قازاق دوستۇم، مۇستەقىللىك قۇت بايرىمىڭ مۇبارەك دەپ، ناخشا ئېيتىپ ھۇر دىيارىم ئاۋاز قوشتۇم. بارچە مىللەت بىلەن مەنمۇ قۇرۇپ ھەمسەپ. شۆھرىتىڭگە، قۇدرىتىڭگە ئاپىرىن ئەيلەپ، ئۆملۈكۈڭگە بارچە دۇنيا قېلىشتى ھەيران. قول تۇتۇشۇپ دوست كۈيىنى ياڭراتتىم دائىم. كۈلكە چاقچاق، ھەزىل بىلەن يېيىپ كەڭ داستىخان. كۈيلىرىڭگە تەڭكەش قىلىپ مۇقامىمنى، سازغا سالدىم ساپ ھاۋا ھەم دالارىڭنى. مۇستەقىللىك ئىستىگەن بۇ مىسكىن دىلىڭ، تاپتى بۈگۈن كەڭ دالادا داۋارىنى. مۇستەقىللىك مۇبارەك ئەي قازاق دوستۇم، كۈي-يىرلىرىڭ ياڭرىسۇن ھەم مەڭگۈلۈككە. ياشنا ھەمدە يايرا ئەزىز قازاقىستان، چىن دوستلۇقتىن بۇ دۇنياغا بولۇپ ئۈلگە. نۆۋەتتىكى شېئىرىم ياشنا قازاقىستان. ھەۋەس بىلەن باقار ساڭا بۇ دۇنيا، ياشاپ كەلگەچ دائىم ئىجىل ھەم ئىناق. تالايلارنى قىلىپ كېلەر مەھلىيا، يەلپىلدىگەچ ئەركىن مەغرۇر كۆك بايراق. كۆك بايرىقىم بۇ ئېلىمنىڭ غۇرۇرى، كۆك بايرىقىم بۇ دوستلۇقنىڭ تومۇرى. مەدەنىيەت كانى بىلسەڭ كەڭ دالام، كۆك بايرىقىم بەرىكەتنىڭ ھەم ئۇلى. ئۇيغۇرمەن دەپ ياڭراق چىقار ئاۋازىم، تەڭكەش بولغاچ ئېيتقان كۈي ۋە ناخشىمىز، مەقسىتىمىز بىر بولغاچقا ھەر دائىم، چىن دوستلۇقنى كۈيلەيمىز بىز بارچىمىز. ياشا ئۆلكەم، ياشنا ئېلىم قازاقىستان. يازاي بۈگۈن قەددىڭگە مەن مىڭ داستان. ئارمىنىم شۇ ھۇر ئازاد كەڭ قوينۇڭدا، ئەل سۆيەرىڭ مەرد ئوغلانىڭ بوپ قالسام. نۆۋەتتىكى شېئىرىم ھايات. ھايات گۈزەل، ھايات شېرىن، ھايات چوڭ ئېقىم. ئېسىل جانلار، مېھرىبانلار چۈشىنەر يېقىن. ياڭرىسۇن شوخ ناخشىلار ھەممىگە بوپ يېقىم. ئايرىلغان تەنھا ھايات، بۇ ئېغىر قىيىن. راست، دوستلار، بۇ كۈنلەردە مەن گويا گۆدەك. بىراق ئۆمۈردە كۆپنى كۆرمەك مېنىڭ پەرزىمدۇر. ھايات جەڭ، ھايات كۈرەش چوڭ داۋان ئىكەن. قىيىن جاپا، مەشەققەتتىن ئۆتۈش قەرزىمدۇر. ھايات بەزەن چاچرايدۇ دولقۇنلار كەبى. شۇ دولقۇنلار مەن ئۈچۈن ساۋاق بولغۇسى. ھايات ئانا، ھە بىز بولساق گوياكى سەبىي. شېرىنلىققا ھەم ياشلىققا كۆڭلۈم تولغۇسى. قازاقىستان جۇمھۇرىيىتى مۇستەقىللىكىنىڭ 30 يىللىقىغا بېغىشلانغان مېنىڭ ۋەتىنىم قازاقىستان ئىجادىيەت فېستىۋالى قىزغىن داۋام قىلماقتا. بىزنىڭ نۆۋەتتىكى قاتناشقۇچىمىز قەلىمى بىر قاتار پىشىپ يېتىلگەن، كېلەچىكىدىن چوڭ ئۈمىدلەر كۈتكۈزۈۋاتقان ياش تالانت ئىگىسى شائىرەم باراتوۋا. شائىرەمنىڭ ئىجادىيىتىدىن بەھرىمەن بولۇشتىن ئىلگىرى، ئۇ ياقنىڭ تەرجىمىھالى بىلەن قىسقىچە تونۇشۇپ ئۆتەيلى. باراتوۋا شائىرەم باغدات قىزى 1980-يىلى ئالمۇتا ۋىلايىتى ئۇيغۇر ناھىيەسىنىڭ ئاردولاتى يېزىسىدا دۇنياغا كەلگەن. 1997-يىلى شېرىن ئوتتۇرا مەكتىۋىنى ئانا تىلىدا ئەلا باھالار بىلەن پۈتتۈرۈپ، ئاباي نامىدىكى ئالمۇتا دۆلەت ئۇنىۋېرسىتېتىنىڭ فىلولوگىيە فاكۇلتېتىغا ئىمتىھانسىز قوبۇل قىلىنىدۇ. 2001-يىلى مەزكۇر بىلىم دەرگاھىنى ئۇتۇقلۇق تاماملاپ، ئۇستازلىق پائالىيىتىنى دەسلەپ ئانا مەكتىۋىدىن باشلايدۇ. 2006، 2016-يىللاردا سۇلەيمېنوف نامىدىكى شەرقشۇناسلىق ئىنستىتۇتىدا ئىلمىي خادىم لاۋازىمىغا تەكلىپ قىلىنىدۇ. 2016-يىلدىن بۇيان ئاباي نامىدىكى قازاق مىللىي پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ۋە كۆپ تىللىق بىلىم بېرىش ئىنستىتۇتىنىڭ شەرق فىلولوگىيەسى ۋە تەرجىمە كافېدرىسىدا چوڭ ئوقۇتقۇچى خىزمىتىنى ئاتقۇرۇپ كەلمەكتە. شائىرەم باراتوۋا 2008-يىلى مۇختەر ئاۋېزوف نامىدىكى ئەدەبىيات ۋە سەنئەت ئىلمىي تەتقىقات ئىنستىتۇتىنىڭ دىسسېرتاتسىيەلىك كېڭىشىدە ئەدەبىيات نەزەرىيەسى، مەتنشۇناسلىق مۇتەخەسسىسلىكى بويىچە زامانىۋى قازاق ۋە ئۇيغۇر سىللابىكىلىق پوئېزىيەسى، ئۆلچەم، رىتىم ۋە قاپىيە ماۋزۇسى بويىچە نامزاتلىق دىسسېرتاتسىيەنى مۇۋەپپەقىيەتلىك ھىمايە قىلىپ، پەن نامزىتى ئىلمىي ئۇنۋانىغا سازاۋەر بولىدۇ. شائىرەم باراتوۋا 50تىن ئوشۇق ئىلمىي ماقالىلارنىڭ مۇئەللىپى. 2013-يىلى مىر نەشرىياتىدىن شائىرەمنىڭ شادلىققا تەشنالىق ناملىق شېئىرىي توپلىمى يورۇق كۆرۈپ، كىتابخانلار تەرىپىدىن قىزغىن قارشى ئېلىندى. شۇنداقلا بىر تۈركۈم شېئىرلىرى قازاقىستان مېنىڭ ۋەتىنىم، چوڭ باغنىڭ مېۋىلىرى، ئارزۇ بۇلاقلىرى قاتارلىق كوللېكتىۋلىق توپلاملاردىن ئورۇن ئالغان. ۋارىس ئەدەبىي ئىجادىي بىرلەشمىسىنىڭ ئەزاسى. ئەزىز كۆرەرمەنلەر، قېنى ئۇنداق بولسا، شائىرەمنىڭ ئىجادىيىتى بىلەن تونۇشۇپ، بەھرىمەن بولايلى. مەرھەمەت، شائىرەم، قۇلىقىمىز سىزدە. دوستلۇق رىشتى. ئۇيغۇر دائىم ھەمراھ بوغان قازاققا، قازاقمۇ ھەم يۆلەر بىزنى ئازابتا. ئۆتمۈش تارىخ سەھىپىسى سۆز قاتسا، تەڭ كۈرەشكەن بىللە تالاي غازاتتا. جان خەلقىمنىڭ نىيىتىنى بىلىپ قوي، سەن قايغۇرساڭ ئۇنىڭ كۆڭلى شاد ئەمەس. ئۇيغۇرغۇ دەپ كۆز قىرىڭنى سېلىپ قوي، بىزمۇ ساڭا قېرىنداشقۇ يات ئەمەس. خەلقىم خۇشال سەندەك دوستنىڭ بارىغا، بىلىسەنغۇ دىل كۆڭلىدە زارى بار. چىن دوستلۇققا ھەسەت ئېتىپ، ئو ئاللا، ياۋ دۈشمەنلەر كىرمىگەي ھېچ ئارىغا. بار خەلققە ئەتتىڭ پەقەت غەمخورلۇق، كۆرمەي ئۆتتى زوراۋانلىق ھەم زورلۇق. ئەڭ مۇھىمى، سېنىڭ بىلەن جان دوستۇم، بولدى دائىم دېرىزىسى تەڭ توللۇق. قەدىر-قىممەت تىنچ پاتقان ھەر تۈننىڭ، ئىناقلىققا زوقى كەلسۇن ھەر كىمنىڭ. دوستلىرىڭ كۆپ، شۇ دوستلارنىڭ ئىچىدە، ئورنى بۆلەك بولغاي دائىم خەلقىمنىڭ. قازاق ئېلىگە. قازاق ئېلى، زوقلاندۇرار ئەركىنلىكىڭ. ئەركىن ئەلدە بەك ياراشقان تەمكىنلىكىڭ. سېنىڭ ئوخشاش ئازادلىققا قول يەتكۈزەر، ئاللا بۇيرۇپ كۈنلەر كېلەر خەلقىم مېنىڭ. تاڭ قالدۇرار سېنىڭ سېخىي مەردلىكىڭ. توپرىقىڭغا سىڭدى ئەلەم دەردلىرىم. چەتكە قاقماي باستىڭ بىزنى باغرىڭغا. شۇ ئەمەسمۇ دوست قەدرىگە يەتكىنىڭ؟ بار مىللەتكە بۆلدۈڭ چەكسىز يېرىڭدىن. مەشەققەتتە سەن تېپىلدىڭ يېنىمدىن. دوستلۇقىمىز بولغاچ دائىم سەمىمىي. قازاق ئېلى، مەن مىننەتدار سېنىڭدىن.